اس پیر کوں یاد کردا ہے۔ اور کوئی اور علاقے دے وچ عمر حبیب پانگ صاحب اور دوسرے اساݙے واجب الاحترام محترم مقام مخدوم سید شہاب الدین صاحب دے صاحبزادہ مخدوم سید طاہر رشید الدین سائیں قریشی کوں موسٹ welcome کریندوں کہ آپ تشریف گھن آئے۔ بہت ہی شیریں زبان کے اندر آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ اقدس میں گلہائے عقیدت پیش کر رہے تھے، تو وقت کو ملحوظ خاطر رکھنا ہے۔ تو اب میں دعوت دیتا ہوں عوامی سرائیکی شاعر محترم جناب رفیق ساحل صاحب کو، تشریف لائیں گے۔ رفیق ساحل صاحب جو کہ بھٹے وان سے تشریف لائے۔ عزیزان محترم، ٹائم بالکل کم ہے، کیونکہ ہک ݙینہہ دے پتہ نہیں کتنے جلسے ہوسن سائیں دے، مختلف کیتے واسطے سماعت فرمیسو، بڑی مہربانی۔ ڄام عبدالخالق دی مہربانی، جیں کیتا جلسے the phone. اتھ رشید الدین سئیں کوں آن ملیا، ملیا دل کوں چین سکون۔ مخدوم طاہر رشید الدین سئیں میݙا، تیݙا ساحل ممنون۔ پر نہ حبیب الرحمن خان کوں بھلیسو، کیونکہ ایندے اندر وی بلوچ کا خون ہے۔ کیونکہ تم بھلسے نہ انشاءاللہ۔ تیر تے مہراں لا بھراوا، تیر تے مہراں لا۔ چدر روسی ہے، 500 بندہ ٻیٹھے، کیوں تاڑے روسی ہے۔ کوئی نہیں، یعنی پتہ نہیں چلدا۔ اگر ووٹ دیوݨے تو تاڑی زوردار مارو، جے نہ تاڑی تو ایسا ووٹ کون دیوݨا۔ زوردار تاڑی۔ ہاں، پتہ تو لڳے۔ تیر تے مہراں لا بھراوا، تیر تے مہراں لا۔ طاہر رشید الدین سوہݨے کوں، طاہر رشید، طاہر رشید الدین سوہݨے کوں حلقے وچ جتوا۔ تیر تے مہراں لا بھراوا، تیر تے مہراں لا، تیر تے مہراں۔ تیݙی دل گھبریندی نہیں، تاڑی توں زور دی مار، تیکوں پولیس وٹھیندی نہیں۔ کئی تاں ایویں ݙرے ٻیٹھے جیویں ٹالا آیا کر۔ سئیں مخدوم شہاب الدین دا پورے ملک اچ ناں اے۔ سئیں مخدوم شہاب الدین دا پورے ملک اچ ناں اے۔ جند پیا جیوے احمد سائیں ساݙے سر دی چھاں اے۔ اے سرائیکی قوم دے ماݨ نے، اے سرائیکی قوم دے ماݨ نے، ڄاݨدے پاک خدا۔ تیر تے مہراں لا بھراوا، تیر تے مہراں لا، تیر تے مہراں لا بھراوا، تیر تے مہراں لا۔ مخدوم طاہر رشید الدین کوں سیٹ اتے جتوا۔ تیر تے مہراں لا بھراوا، تیر تے مہراں لا۔ طاہر رشید الدین سوہݨے دا ایں واری مان ودھاوو۔ طاہر رشید الدین سوہݨے دا ایں واری مان ودھاوو۔ حبیب الرحمن خان کوں ہور حلقے وچ جتواوو۔ حبیب الرحمن خان کوں ہور حلقے وچ جتواوو۔ بی بی شہید دے ہن ملدے، بی بی کوں نہ بھلا۔ تیر تے مہراں لا بھراوا، تیر تے مہراں لا، تیر تے مہراں لا بھراوا، تیر تے مہراں لا۔ طاہر رشید الدین سوہݨے کوں، طاہر رشید الدین سوہݨے کوں حلقے وچ جتوا۔ تیر تے مہراں لا بھراوا۔ پکے ہوئے ٻیر ہن پئے، آخری سݨویندا پیاں، اوئیں مصرعے دے ڈھیر ہن پئے۔ آخری مصرع دی جو۔ ڄام عبداللہ دا جیوے پیا ساݙی جند تے جان اے۔ ڄام عبداللہ دا جیوے پیا ماہیا۔ واجب الاحترام محترم مقام سردار عمر حبیب گوپانگ صاحب کوں کہ او خطاب فرمیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محترم مخدوم طاہر رشید صاحب، تمام میرے بزرگ بیٹھے ہوئے، اڄ دے میزبان جام عبدالمالک صاحب، جام عبدالرزاق صاحب، جام عبدالخالق صاحب، تمام میرے بھرا اتھے جتنے بیٹھو سی، تمام لوگوں کوں السلام علیکم۔ میں سب توں پہلے تاں ماشاءاللہ اتنی سوہݨا سٹیج سجاوݨ تے اتنا استقبال کرݨ تے اوندے اتے تساں کوں مبارکباد ݙیندا تے تساں دا شکریہ ادا کریندا، تساں اساکوں اتھاں مدعو کیتے وے۔ تساں لوگوں دی بہت بہت مہربانی۔ پہلے تساں میں اینکوں مختصر کریساں سی، باقی طاہر سئیں ہن تے انشاءاللہ تساں کوں سارا کجھ ݙسیسن۔ اتھاں 8 فروری دے حوالے کوں آئے پیوں، تساں لوگوں کوں پتہ ہے الیکشن ہݨ صرف ترے ݙینہہ رہ ڳئے پچھوں ٹوٹل۔ تے 8 فروری کوں الیکشن ہے، ٹوٹل ݙو ترے ݙینہہ رہ ڳئے۔ تے ایہا درخواست کریسوں، مہربانی کریسو، اتلی سیٹ جیڑھی نیشنل دی ہے، اتھاں مخدوم طاہر رشید صاحب سئیں لڑدے پن۔ تے تلویں سیٹ مخدوم احمد محمود صاحب اپݨی مہربانی کیتی ہے کہ بابا سئیں کوں ݙتی ہے نے، سردار حبیب الرحمن خان گوپانگ صاحب کوں اپݨے گھر دی سیٹ ݙتی ہے نے، تے جیندے اتے انہیں اعتماد کیتے۔ انشاءاللہ تعالیٰ اساں اڳوں جوں ہی اللہ سئیں دی مہربانی دے بعد، اللہ سئیں دی جتنی شفقت ہوسے تے باقی تساں بھراویں دی محنت، تساں لوگیں دی دعائیں دے نال انشاءاللہ اساں جمل کامیاب تھیسوں۔ تے جتنیاں محرومیاں، جیویں جام صاحب ہݨی فرما ڳئے نے، جتنیاں محرومیاں ساریاں نظردیاں پئن۔ اتھاں کوئی بندہ پٹی کونی ٻدھی ویندا، انشاءاللہ تعالیٰ۔ صرف اقتدار دی وجہ کنوں اساں پچھوں رہ ڳیوں، اے علاقے بیسیکلی پچھے تے پچھے تے رہ ڳئے کہ انبار لڳدے ڳئے، جتنیاں محرومیاں ہن او گھٹ نہیں تھیاں، ہتھوں ودھدیاں ڳئن۔ ہوندے وجہ کنوں انشاءاللہ تعالیٰ اڳوں تمام لوگ بہتر ڄاݨدو کہ اڳوں جیڑھا دور امدا پئے انشاءاللہ تعالیٰ پیپلز پارٹی دے بغیر کوئی انشاءاللہ حکومت کونا بݨیسے۔ اے میں اڄ تساں کوں لکھ کے ݙیندا انشاءاللہ، اللہ سئیں کوں کر تے آکھدا پیاں۔ تے انشاءاللہ تعالیٰ جیں مہل اقتدار اچ امسوں، مخدوم صاحبان دی سربراہی اچ، سرپرستی اچ انشاءاللہ تعالیٰ تساں بھراویں دے نال بازو بݨ تے، کٹھے بݨ تے، کٹھے انشاءاللہ جتنیاں محرومیاں ہن ہک ہک کر تے انہاں دا حل کڈھیسوں تے انشاءاللہ او دور کریسوں انشاءاللہ تعالیٰ۔ تے بس ایہی درخواست کیتی، باقی رہ ڳئی اپݨی پارٹی۔ میں اوندی کیا تعریف کراں، میں ہمیشہ ایہو ہر جاہ تے آکھداں، جیں مہل دے چھوٹے ہاسے اساں شروع تے ایہو آکھداں، بے شک ٻی پارٹیاں اچ ہاسے جو مرضی آ، کہ اے واحد جماعت ہے پیپلز پارٹی دی جیڑھی غریبیں دی جماعت ہے، جیڑھی بیسیکلی کسانیں دی جماعت ہے تے جیڑھی اپݨے مزدوریں دی جماعت ہے۔ تساں، میں ہر جاہ تے آکھداں کہ میکوں ہک بے نظیر انکم سپورٹ پروگرام جیجھا کوئی پروگرام کوئی ٻی پارٹی ݙکھا لوے، میں اوندے بیعت گھن گھنساں۔ کوئی نہیں گھن تے آ سڳدا ایجھا پروگرام۔ تے انشاءاللہ تعالیٰ جیڑھا بلاول صاحب اناؤنس کیتے کہ انشاءاللہ او وزیر اعظم، انشاءاللہ تعالیٰ میں آکھدا پیاں او ضرور بݨسے۔ تے انشاءاللہ اونکوں بے نظیر انکم سپورٹ the programme کوں او ڈبل کریندا پئے۔ جیڑھا 12,000 دا ملدا پیا، انشاءاللہ تساں کوں 24,000 ملسے رہندا وظیفہ۔ تے جیڑھے اساݙے نوجوان کھڑے ہن اتھاں بے روزگار ہن، جنہیں پڑھیے کھڑے ہن، انہیں کوں بیسیکلی روزگار کو نہیں ملدا، انہیں واسطے انہیں اناؤنس کیتے کہ میں پورے سال جیں مہل تک کوئی نوکری ان کوں نہیں ملدی، انہیں کوں وظیفہ ݙیساں رہندا۔ تے اے ٻیا پیپلز پارٹی کیا کرے؟ ݙوجھے نمبر تے جیویں ہݨ سئیں ہر جاہ تے آکھدے ہن کہ یونٹ، 300 یونٹ بݨدے پن، انہیں کولوں کئی سوال کیتا، بھلا سئیں کتھوں کریسو؟ پیسے کتھوں امسن تساں کنے؟ اوں بڑا خوبصورت جواب ݙتا کہ اے جو مافیا ٻیٹھے چا فرٹیلائزر والا، جینکوں 1500 ارب دی اساں سبسڈی ݙیندوں ہک سال دی، جیڑھا اساکوں کسانیں کوں کھاد ہی جیڑھی ہے 3500 والی یا 3400 والی 5200 اچ ݙیندے، او کیا وروں گھنوں؟ اساں ٻاہرلے ملک کوں ڈائریکٹ 3000 دی کھاد گھن گھندوں، اساکوں انہاں دی ضرورت ہی کونی۔ تے او 1500 ارب تساں سدھا بجلی دی مد اچ ݙے ݙیندوں عوام کوں، ہونکوں تاں فائدہ ملے نا سئیں۔ تے میں ایہو آکھداں، اے سوچ ہے، اے نوجوان دی نویں سوچ ہے، ہیں نویں سوچ کوں تساں ووٹ ݙیو، مہربانی کرو، تیر کوں کامیاب کرو۔ تساں دے اساں بازو بݨسوں، انشاءاللہ تعالیٰ تمام محرومیاں انشاءاللہ کٹھے مل تے دور کریسوں۔ میں ولا ہک دفعہ تمام میزبانیں دا، تمام بزرگیں دا شکریہ ادا کرینداں، اتنا سوہݨا پنڈال سجائے ہوئے، تے میں تمام بھراویں کوں اجازت گھنساں۔ بہت بہت شکریہ۔ تاڑیاں دے نال استقبال فرماؤ۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معزز دوست، السلام علیکم۔ میں بڑا مشکور ہاں سئیں تساں سارے صاحبانیں دا، تے خصوصی طور تے ساݙے جیڑھے میزبان ہن، جو ساکوں سݙیے وے اتھاں تے وقت ݙتے وے ڳالھ بات کرݨ دا۔ تے ڈھیر لمبی ڳالھ تے کائنا کریساں، تساں کافی دیر کنوں ٻیٹھے وے، تہاݙے تاخیر دی وی معذرت چاہنداں۔ تے عمر خان صاحب وی تہاکوں کافی چنڳے طریقے تے ݙسا ڳئے پارٹی دے بارے وچ۔ میں سارے کوں پہلے تاں تہاکوں مبارکباد ݙیساں۔ مبارکباد اے ݙیساں جو اللہ دے فضل و کرم دے نال تہاݙی حکومت متوقع ہے، تہاݙی کامیابی متوقع ہے۔ انشاءاللہ جیڑھے شئیں جیڑھے 10، 15 سالیں دا جیڑھے ادھ اچ او وقفہ ہے، تہاݙے کمیں کاریں اچ، تہاݙے ترقیاتی کمیں اچ، تہاݙے ذاتی کمیں اچ، تہاݙے اجتماعی کمیں اچ، او انشاءاللہ اللہ دے حکم دے نال ولا بحال تھیسن۔ تہاݙے پورا بخوبی علم ہے تہاکوں، پاکستان پیپلز پارٹی دے نال ساݙا تعلق ہے، تیر دا نشان ہے۔ میرا گھر شاید ایں ضلع دا سارے کوں پراݨا گھر ہے پیپلز پارٹی اچ۔ تے حبیب الرحمن خان صاحب وی ساݙے نال لڑدے پئن، ساݙے دوسرے ضلع دے پریزیڈنٹ وی ہن تے صوبائی کینڈیڈیٹ وی ہن تہاݙے حلقے کنوں، پی پی 264 کنوں، میں این اے 171 کنوں لڑدا پیاں۔ تے مہربانی کریسو بھرپور طور تے 8 فروری کوں، جیڑھے کہ ترے چار ݙینہہ مسے رہ ڳئن، جیندے وچ نکلسو تے ݙوہی ووٹ تیر دے نشان تے مریسو تے اپݨے آپ کوں کامیاب کرویسو۔ جو ساݙی جماعت، جیویں انہیں فرمایا خان صاحب، عوامی جماعت ہے، جݙے ہی آندی ہے عوام دی فلاح تے کم کریندی ہے۔ ہݨ جیویں اساݙے چیئرمین صاحب انہیں فرمایا، بلاول صاحب، جو اے جیڑھے انہیں جو وعدہ کیتے نا جو 300 یونٹ دا بجلی دا مفت ݙیسوں، تے سوال کیتا ڳیا جو تسی اے پیسے پورے کتھوں کریسو 300 یونٹ مفت کرانے؟ انہیں ہک تاں ایہو کھاد والا ݙسے، ݙوجھا انہیں ݙسے جو اتنیاں جیڑھا وزارتاں بلا وجہ دیاں وزارتاں ہن تے صرف اخراجات تھیندے پئن تے بلا وجہ دے وزیر اٹھ ݙاہ مفت دے بݨ کھڑدن، اے ختم کیتیاں ویسن۔ او پیسے بچا تے عوام اتے استعمال کیتے ویسن، نہ کہ جیڑھے اتے حکمران ہن انہیں دے استعمال اچ امسن۔ تے اے ہمیشہ صرف عوامی جماعت ہی سوچ سڳدی ہے۔ اے وزارتاں یاد میں نہ کرواوݨ چاہندا، خود یاد کریجو جو بݨایاں کیاں ہن۔ اے وزارتاں اے جیڑھا ودکی ہن، بلا وجہ آلیاں وزارتاں۔ تے اے میں تہاکوں ولا آکھیساں جو مہربانی کریسو، تہاݙا تے اے سڑک والا مسئلہ میکوں پہلے دا پتہ ہے۔ سڑک والا مسئلہ میں کوشش ہی کیتی ہم، مخدوم عثمان محمود صاحب نال وی تھی ہئی، انہیں وی کوشش کیتی ہئی، تہاݙے ایم پی اے رہ ڳئے ہن اتھوں۔ تے کیونکہ او اپوزیشن اچ ہن، اساں کوئی کامیاب کائنا تھئے ہاسے، ایواروں ہک کھمڑے برادری دی اے سڑک کائنا تھی سڳی ہئی۔ انشاءاللہ ہݨ پہلے پہلے اساں ایہا سڑک وی ݙیسوں تہاکوں۔ باقی ذاتی کم وی تہاݙے انشاءاللہ کریسوں۔ ٻئے جتنے وی امسن چھوٹے موٹے۔ تہاکوں پتہ ہے اساں تے ڈرائنگ روم اچ ٻہہ تے سیاست کینسے کریندے، ٻاہر ٻہہ تے سیاست کریندوں، برآمدے اچ ٻہہ تے سیاست کریندوں، صحن اچ ٻہہ تے سیاست کریندوں۔ جیڑھا بندہ ٹر امدے اوندے نال اساں تھیندوں۔ ایں کینسے ݙیکھدے جو کہ توں کتھوں ہئیں، کون ہئیں، کیں کوں ووٹ ݙتی، کیا کیتی۔ لیکن ݙے ݙیو ووٹ تاں تمام چنڳا ہوسے، تاکہ اساں تے ہوندا وی مسئلہ سݨ سڳوں۔ ٻیا میں تہاکوں تھوڑا جیہا نا پی ٹی I دے بارے چ ݙسا ݙیواں۔ پی ٹی I سئیں ہک جماعت ہے جیندا کوئی کینڈیڈیٹ کائنی۔ اڄ کل ڈھیر سارے اٹھیے ودن، 171 تے وی، 264 تے وی، 260 تے وی، 61 تے وی، 59 تے وی۔ میرے 171 دے تلو جتنے ونگز آمدے ہن، انہیں سارے دا میں ناں ݙسیندا پیا۔ انہیں چوں کوئی وی صحیح کائنی۔ سارے دے سارے صرف پی ٹی I دا ناں استعمال کرݨ چاہندے ہن۔ پی ٹی I دے او امیدوار کائنی، او سارے آزاد امیدوار ہن۔ او اگر جیت ڳئے تاں جیڑھی پارٹی دی حکومت بݨدی پئی ہوسے، جیڑھی کہ پیپلز پارٹی دی بݨدی پئی ہے، او لامحالہ کہیں نہ کہیں ٻی پارٹی دے نال او تے ہے، او کریسن، الحاق کریسن۔ تے اے میں تہاکوں ݙسا ݙیواں جو کجھ ساݙی پارٹی اچ ہی ہن، جیویں مسلم لیگ نواز ہے، میں چلو ناں ہی گھن گھندا، انہیں دا طریقہ خریداری ہے۔ او تے ہے جیڑھے آزاد ہن، او تے ہے ولا کیا آکھاں، او کموڈٹی بݨ ویسن، او تے خریداری واسطے او تے بازار اچ آ ویسن۔ انہیں کوں تے ہے ٻولی لڳ ویسے، ریٹ لڳ ویسے، نرخ لڳ ویسے، تے تہاݙا ووٹ وک ویسے، تہاݙی ساری کیتی کرتی ضائع تھی ویسے۔ تے لہذا سوچ سمجھ تے مہربانی کریسن تے ووٹ دا اپݨا استعمال کریسن۔ تے سارے کولوں بہترین جیڑھا ووٹ دا استعمال ہے، او پاکستان پیپلز پارٹی ہے۔ تے اے وی میں تہاکوں ݙسا ݙیواں جو اگر عمران خان صاحب کوں یا پی ٹی I کوں کوئی نرمی ملی تو پیپلز پارٹی دی طرف نہ ملسے، نواز والے طرف نہ ملسے۔ او اڳے کھاتا کھلکائی ٻیٹھے انہیں دے خلاف، او کݙے نہیں چھڑیندے، تے کہیں کوں نہیں چھڑیندے۔ تے جیویں ساݙے چیئرمین صاحب آکھے جو ہک بندہ جیڑھا ترے دفعہ وزیر اعظم بݨ چکے، او چوتھی دفعہ چوکی ٹھال پوا گھنسے۔ اوݙے دا اے حساب ہے نواز شریف صاحب دی طرف جو جیڑھا جتنا قریبی رشتہ دار ہے، اتنی چنڳی وزارت ہے اوندی۔ اساں کنے ایں کائنی ہوندا، اساں کنے قابلیت دے حساب تے وزارتاں ملدیاں پیپلز پارٹی اچ، رشتہ داری دی بنیاد تے کائنی ملدیاں۔ تے تساں مہربانی کرو تے 8 تاریخ کوں ݙوہئی ووٹ پاکستان پیپلز پارٹی دے تیر دے نشان تے کاسٹ کرو۔ مہربانی تہاݙی۔ السلام۔ محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم، صلوا عليه۔ اے رب ذوالجلال، توں خالق مالک ہیں، تیرے حبیب دے صدقے اساݙے جتنے بھی امیدواران ہیں سیٹ دے اتے، پی پی دی سیٹ تے، جتنے بھی جیڑھی سیٹ تے بھی کھڑے ہیں، سب کو کامیابی اور کامرانی عطا فرما۔ سب کو کامیابی اور کامرانی عطا فرما۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ وصلى الله تعالى على رسول خير خلقه ونور عرشه وزينة فرشه سيدنا ومولانا محمد وعلى آله وعترته أجمعين برحمتك يا أرحم الراحمين۔